ہاں یار، سمجھ کار نہ کن یار۔ خدا قسم ما انچو پریشان یار، اے کاروبار توکا یار، ما انچو لوس بہ رہے۔ پر سمجھا ہی نہیں آ یار، یکو کاروبار نقصان بہ رہے۔ بس یار، اللہ ہی بہتر بکن یار، اللہ پاک کرم بکن یار۔ بس یار، انچو یک مردمے ہستی یار، اگر من لوٹائیں تا، بلکہ کہ تو براتی مردمے یار۔ بس اللہ پاک خیر کن بس۔ دگہ تو۔ السلام علیکم۔ سلام۔ اکرم جان، چے حال ہے دی؟ خیریت، ٹھیک ٹھاک۔ بیا اکرم، چون ہے تو جوڑ ہے؟ شکر ہے یار، بیا، بیا۔ ارے مسئلہ ہے؟ اللہ شکر ہے، بیا۔ شریں تو اتکے یار، اس میں یک مسئلہ ہے یار، باز انچو پریشان ہوں یار۔ چیا تو پریشان ہے؟ منا بگو ماستو نا۔ یار بس مسئلہ ایشے کہ یار کمپنی ہے توکا باز منی لوس بہ گئے یار۔ منی تو کمپنی ترا خبریں بھی۔ خبر کاروباری مردم، من چو پریشان ہوں، لوس بہ گئے کمپنی، سمجھا ہی نہیں آئے گا یار۔ چیئے کمپنی تھی؟ یار کمپنی میں تو اوپوک ہے گئی۔ اچھا، اوپوک ہے کمپنی۔ ہاں، اوپوک ما روچی چکا تیار کرنے گئے نا، ٹھیک ہے نا؟ ہاں۔ اوپوک ترکاں، مگر جو ہے نا، وہ کمپنی ترقی نہ کھا یار۔ ترقی نہ کھا، ہاں، یعنی کہ ہمیں مسئلہ ہے، ہمیں اوپوک مسئلہ ہے۔ ترقی گیا، کمپنی ترقی نہ کنے گا۔ ہاں، صحیح ہاں، گوشے۔ تو بے فکر بو، تئی کار بھی انشاءاللہ منی کرا مردم ہے۔ ہاں۔ انچے مردم ہے، یکے تعویذ تئی کار بھی۔ ارے یار، سمجھے نا؟ انو ما روگا دگہ نیمگا۔ جی ہو۔ گڑا باندا من ترا فون کنا انشاءاللہ۔ چلو ٹھیک ہے۔ گڑا صحیح ہے نا؟ چلو، چلو۔ یہ تو خیر ہے نا؟ اوکے، اوکے، رابطہ ہاں، کرو۔ باندا انشاءاللہ گڑا۔ انشاءاللہ۔ ارے؟ نہ، پورا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں بچا، سنن تو مرچی دا۔ آپ ترا خبریں، ما بے روزگاریں، کار دھندا مارا نیستیں۔ مئے سنگتے منا ایڈریس the, جی برو اکرم صاحب کرا، آئی اوپوک کمپنی ہے، آ ترا لگائینی کار۔ صاحب منی عرض ہمیش ہے تو منا وتی کمپنی لگائین، ترا من دعا نیکی کنوں۔ یار، ہبر تئی صحیح ہے، انو کمپنی انچو منی کسارہ توکا ایں۔ ما وت پریشان ایں۔ ترا خبریں بھی کاروبار نیستیں، اے چیز نیستیں۔ تو یک کارے کن، تو انو برو، او وتی بلوکے پیروکے کسی بھی یک ڈومیسائل یا PRC جو سنا بیار گوں، گڑا کمپنی وتو دیستا، ٹھیک ہے نا؟ تو گڑا ہمودا بیا، ٹھیک ہے نا؟ صاحب، کار منا کنگی یا بلوکا کنگی؟ یار، راہ بچار، مئے جو سنا یک چیزے توکا مان ہے نا، ٹھیک ہے نا؟ آ مارا چارگی، آئی چہ بعد گڑا تو بیا بکن۔ زیادہ بہتر، ما پہلا پریشان ہوں، انچو منی سمجھ ہچ بھی کار نہ کریں گے، کمپنی ڈاؤن، ٹھیک ہے نا؟ تو گڑا باندا بیا، ٹھیک ہے؟ صحیح ہے صاحب، صحیح ہے مارا۔ چلو، سلام۔ صاحب، چشمے بزور نا؟ انہاں چشمے بزور ہے۔ صحیح صاحب، مہربانی کرو۔ چلو، ٹھیک ہے، ٹھیک ہے، اوکے، اوکے۔ زبیر ماما ءَ راہ داتگ شکار مکار ءَ مگو بلے کہ پٹی کے انگا گار ءَ۔ بلے کجا بلے گٹر مٹر ءَ تو کپتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ یکے پسے تا ما۔ جستے آئی کاروبار مسئلہ ہے۔ صحیح ہے نا؟ آئی اوپو کے کاروبار ہے۔ آئی نام ہے اکرم سیٹھ۔ صحیح ہے، پیسہ سب پر پہلا نقصان وارتا کم من تو واری چیز۔ ہاں؟ چیر وہ ویسے ترتا۔ صحیح مرو آئی کار۔ صحیح ہے۔ پہلا گڑا؟ آؤ، منو رو کار نہیں، صحیح۔ برو، برو پلی ورنی۔ یار، اے زبیر منا گو یار، مرچی روچا بیا، یک مردمے کہ روگی ہے یار، اے بارے کجا ہے یار؟ اے سمجھائی کر دیتا۔ اڑے، اڑے شر ہے یار، ہمشی فون ہے یار، صحیح، صحیح، صحیح۔ ہلو، آ زبیر کجا ہے؟ یار، ما ادا اوشتاتگوں، آؤ۔ اے آؤ، بالکل، بالکل، آؤ، آؤ، گیٹ کرا آؤ۔ بالکل، بالکل۔ ٹھیک ہے، شاید صحیح۔ آؤ، آؤ۔ بیا، بیا، بیا یار، میں انتظار ہوں۔ السلام علیکم، مکن چے حال ہے؟ ما کدی نہ ترا آنگو پٹنا تو ادا استاد ہے۔ برے، برے، برے۔ بیا رہے، بیا رہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اوشت بچہ، ہمدا اوشت۔ تئی نام اکرم ہے نا؟ تو کمپنی توکا باز گھاٹا توکا روگے۔ تئی کمپنی ہم پوکے گی۔ بیا بچہ، بیا، تئی کار بی، بیا۔ یار، تو تو صحیح گو یار، تو واقعی بھائی۔ بابا! یہ کنگے بابا سرا کپے کوٹے، بابا نند آرام سرا نند۔ نند۔ شرے بچہ، تو شیر داشت۔ تو من سرا کپتگا، من ٹپتگا، تو شی کمپنی ہم پوگا نو پیما۔ بچہ تی من۔ اے کمو پریشان ایں، کمو خیال ءَ بکن ایشی ءَ۔ کئے بچہ، خیال ءَ کئے نے، کم بابا بھی خیال ءَ بکنے تا بچہ۔ شمارا خبرے بیٹا، حساب کتاب ءِ کوئی مسئلہ بیاں، اے تو کا جنانا بھی خوش کنگ پڑی نا۔ تو گڑا چیزے ماشاءاللہ شما سمجھدار ئے، پڑھا لکھا ئے منی گلا۔ نا استاد، تئی خیال ءَ کاں، چو سیٹھے مردم ئے، اکا نقصان وارتا چیزے ترا نہ تھوڑی کٹی۔ ہاں، تو چوکا چار گوکے پیسہ ہیں بدے جمع کائیں۔ یار، چار گوکے پیسہ مولوی صاحب، اے ما تو سمجھے زن تو 400 یا 500 روپے گوشے۔ تو چار گوکے پیسہ مولوی صاحب منی طرف کنے۔ ما پہلا اکا نقصان وارتا مولوی صاحب۔ بچہ، تئی کمپنی کسارت ہمیشہ روگے، تو چار گوکے پیسہ دات نہ کنے، 400 500 یا برے تو، ترا خبر نہ چکا مہنگائی ہے، تو تئی کمپنی دوست دے نہ۔ بچہ، ہاں، کم سے کم دوستے نا تو 1.5 لکھ روپے ایر بکائیں دا۔ تئی کار بیتے بچہ۔ بیتے تئی کار بچہ۔ سب تو 1.5 لکھ روپے برے۔ ما انچو نقصان وارتا کہ ما جو سے نا اس سینیٹائزر وام کتا۔ شیر کا تو کرونا کی بھی بچے۔ بچہ تو منا سینیٹائزر دے گئے۔ سینیٹائزر منی چے کارے گا؟ ایشی بر دو نمبر اسپتال ءَ مردم مردم جننتے۔ ما بابا بچہ کرونا منی کرا وت ترسی۔ مرا کرونا گندی وت تچی، وت تچی۔ یار تو وت بابا کو سمجھا یار۔ منی کرا اکا پیسہ نہیں یار۔ بابا، چہ پہلا کمو نقصان وارتا تو کمو ڈسکاؤنٹ بکا۔ مشکل نہیں بچہ، مشکل نہیں۔ تو روٹی پکوڑے پیسے بدے، تئی کار بی بچہ، اے سینیٹائزر بزو، برو دا چے، برو، پادا دا چے، بچہ، روٹی پکوڑے پیسے تو بدے۔ ارے دے گو بابا یار، یا بزو بابا، یار۔ روٹی پکوڑے پیسے روٹی برو جو سے نا، ڈاکانے اچھے گر ور۔ برے، برے، برو برے بچہ، بابا۔ برو۔ صحیح ہے گڑا بابا۔ برو، برو، برو۔ صحیح ہے۔ برو بچہ، برو۔ السلام علیکم بابا۔ السلام بچہ، وعلیکم السلام۔ دے حالاں بچہ، منا تو دی شکلا چی لگے تو پریشان ہے۔ بگوش تئی چی مسئلہ ہے؟ بابا ترا چے بگوشاں؟ منی اے دست بھی درد کن، منی اے دست بھی درد کن، منی سر بھی درد کن، منی پاد بھی درد کن، بابا منی لاپ بھی درد کن۔ تو کوئی حساب کتاب بچار بابا، ما شر بہ بیں۔ گڑا بچہ تئی توکا بچتا چی؟ فکر مکاں بچہ، اے کرونا نورس الگیں۔ تو چوکا یک پسے ایکی بیار، ککڑے شیر، دگہ اشترے دو کانٹ بیار۔ اشانا ما زورت یوسا دوائی بنائنا بچہ، دوائی بنائنا۔ اشترے کانٹ، ککڑے شیر، پسے ایک۔ بابا گڑا استے مشکلے، کوشش کناں من۔ برو بچہ، جلدی برو۔ بلے پیسہ تو دے، ترا من اکری من نسخہ داتا۔ پیسہ کش۔ بابا۔ مشکل نہ، ناممکن بھی نہ بچہ۔ دلا مزن بکا، دلا مور۔ تئی اے دست درد ہے، آ دست درد ہے۔ منی لاپ شدا چی درد ہے۔ تو پادا برو دانا۔ استاد۔ عاشقے کہ ما چارتا عاشقے۔ آئی رشتہ ہے، مسئلہ ہے۔ ہاں۔ موبائل ہو؟ موبائل منی دے۔ موبائل، موبائل۔ اے منی ما دیستا سندی بھی مانن۔ اے موبائل ہما مردے کی جو تو دردا چی تھی موبائل بولے۔ بس یلے دے موبائل نہ دے، تو موکل را دے ہما۔ ترے خبرے بوشاں استاد۔ دنیا ء خبرے تو ملا ئے۔ منا خبرے تو کئے۔ سمجھتے؟ ہاں، تو وتی موکل آں وتی کرا بدار۔ ما رواں ما عاشق ء چاراں۔ پیشوازے بکا ابا۔ بابا، بابا۔ اے، ہش، ہش، ہش۔ چی ہے شما چی بلائے؟ بابا، اے ہمیشہ ایشی ءِ رشتہ ءِ مسئلہ ہے، ماردا۔ رشتہ مشتہ مگو بل جن من نے یار۔ بابا تو نے بابا اے جنانی کرا ترس ہے؟ دگہ جن بھی کہنا کنے اٹیک کرنے کے واسطہ ابا۔ تمہارو دل پٹ کو ترا۔ من خبر نہ چی واسطہ اتکگے تا۔ تو جنک کے واسطہ ترا کشت، تو جنک مار تا کشت ہے اللہ ترا۔ تی کار بی بچہ، بی تی کار۔ بگو بچہ، بگو۔ بابا، جنک کے کیوں پسند کتا، مگر آئیے نہ پت راضی، نہ آئیے مات راضی، نہ آئیے گوار راضی، نہ آئیے برات راضی، لوگوں تو کس راضی نے بابا۔ گڑا بچہ بچتا چی؟ چی بچتا؟ بابا گڑا ما تئی کرا تو چی ہے واسطہ، ہمے کرگے واسطہ تو، تو چیزے بکانا بابا۔ کہیں نہیں بچہ، تئی کارا کنے بچہ۔ تو گڑا پیسہ میسہ بدے، تئی کار بی بچہ، بی تئی کار۔ بابا، تو گڑا چچو پیسہ گرے؟ بچہ، تو منی واسطہ کل یک سیاہیں ککڑے بیار۔ بے پکرو بابا، منی کار جب شر بئی نا، سیاہیں مرگ تو دوری، ما پورا پارما کار تی کرا یل دینے۔ ان فی الحال تو منی حساب تو بچار بابا۔ حساب چارے بچہ، حساب چارے بچہ۔ ہاں بچار۔ دراصل ابر اشی تئی میتگے مردم جو صبر بابا، ایک منٹ، صبر، صبر، صبر۔ ہیلو۔ صبر ایک منٹ یار، مان نے ہوٹل نشتگے کمو کڑائی مڑائی ورگا سنگتانی گون مہمانی آ۔ تو رندا پون بجا گڑا مسئلہ ہے نے نا۔ صحیح، صحیح۔ اشو، اشو۔ اچھا، ہاں بابا۔ بچہ، ما کجا ہے تو؟ آؤ۔ حساب چارگے بابا۔ حساب چارگے تو، حساب چارگے۔ ہاں بابا۔ تئی دراصل ابر اشی کہ مردم ہما جو استا نا، ایک منٹ بابا، ایک منٹ، صبر، صبر۔ ہیلو۔ ما نشتگو سنگتانی کرا، ما ترا گوشگا نا۔ بس پارٹی میں ختم ہے، ما کائے نا، مرچی میں پروگرام بوتا کسانے۔ چلو صحیح، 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 صحیح۔ آ بابا، پون، بابا پون گڑا بیتے نا، خبر ہے۔ تئی حساب جو کہ استی مردم آ نامی چی راضی جو است۔ ایک منٹ بابا، ایک منٹ، ایک منٹ، پدا۔ ہیلو۔ بابا تو ایک منٹ صبر کام، بس پارک بھائی ما کایا تی ترا، ذرا کجا تر رہوگی؟ دور نہ بازار ما کایا تی، ایک منٹ کایا ترا برا شاپنگ مسئلہ ہے نے۔ صحیح، صحیح ہے۔ بس صحیح ہے۔ بابا، ناراض مبو بابا نا، ترا خبر ہے نا۔ تئی حساب جو استے، انشاءاللہ مردم راضی جو۔ یک منٹ بابا، یک منٹ، یک منٹ، یک منٹ۔ تئی موبائل منا۔ ہمارے تئی موبائل، پونے سرا پون، پونے سرا پون۔ چکا دروگ بندے تو۔ نشتگے منی کرا شما ہوٹل نشتگے نان ورگو ما۔ بابا، پون ہے بابا۔ تو بھی زو برو دے گم کتی شکلا۔ وتی پارو مارو ترا مبارک برو دے۔ منی کرا یک پون ہے، تیرے رو پون ہے، برو دے چے۔ موبائل، موبائل، برو دے چے۔ ہم کو تی شکایت ہے، برو چل چل دلتا اٹکا پکین نہ ہو رہے۔ یہ سائے کش چشیں دروگ بند، ماشتا ما دروگ بندی، مزنہ دروگ بند ہمیشی، شمسا نشتا نان ورگے، یہ گوشی میں پونے سرا پون، پونے سرا پون۔ اللہ، یہ چل، پدا پون ہے چے، پدا بند کرتی موبائل، کٹ کش نبی شمے سور، نبی تی سور، بند کا۔ سور شمارا، کش شمارا کانن درد جتا ہے۔ اللہ شما بابا، مردم۔ منی سے چپک گارا۔ سے چپک گار گیا، تی چپک پشیا وارتگا۔ تر زندگی، برو آنگو ملائی گری بکا، برو ملائی بکا۔ ترا کانن در بجا، برا تو پوجتا۔ نبی شمے سور، قیامت سے روز کم بی گڑا شمے سور بیتے۔ نبی۔ السلام علیکم، گلے چاروکے بلوچاں، مئے چینل استے بابا زیڈ فلمز، مئے چینل لائک اور شیئر بکنے اور باقی کہ ہرچی میسج ہوتے ملائنی استاں، شمارا اکرم بھائی وت گوشی۔ انچو کہ شمارا علم بو، اے فلم میں مطلب میں ہمیش ایں کہ بچار تا ملا چکا ٹگاں، چون مردمانا ٹگائنا، چہ پیم ٹگائنا، وتی رب ءِ سرا یقین بکن اتاں، وتی نماز ءَ وتی بوان اتاں، وتی مات پتانی خدمت بکن اتاں، ٹھیک ہے نا؟ اللہ پاک شمئے مسئلہ وت حل کاں، ٹھیک ہے نا؟ برائے مہربانی ایسے آ۔ ملا نے چکر سرا میں آیا تھا، ملا۔ تئی حساب جو استے، ما نی اے مردم جو استا نا میتگ ءِ، اے جو لوگ ءِ۔ ہما ایک منٹ، ایک منٹ۔ بند کر موبائل جی۔ بند کر جی، تیرے مردم نے تارتا۔ تشین دروگ بندک۔ ادا مرگ، پلانی، ڈمکانی، گم کتی شکرا، بولی بول رہا۔